बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, प्रेजेंट कंटिन्यूअस टेंस पा एक्टिव पैसिव वाइज की दर्शायम। मुझ वयल दी दा टेंस दग टेंस शिनाख्त पा पैसिव वाइज की बीइंग दी, बी ई आई एन जी शा यानी के दुम कई रवान। कल ची मुझ एक्टिव वाइज जुमला जोड़ू नो द प्रेजेंट कंटिन्यूअस टेंस स्ट्रक्चर दाद اول آر سبجیکٹ بیا پا اگزلری ورب کی از یا ایم یا آر و لگی شا چار رنگو بیا دا ورب اول حالت بیا آئی این جی بیا اوبجیکٹ بیا آج مجھ پیسی وائز تراسو نو اوبجیکٹ سر تراسو دل تیراولو نو دا با سبجیکٹ سی شا بیا لدغ سر از ایم آر دا سبجیکٹ مطابق که یو وی از دی که آئی وی ایم دی او که جمعو آر بیا لدغ سر دا توری لگی ش بیا دا ور باغ رنگا تڈ فارم پی سی وائس پہچان دے شا بیا بائی بیا آگا سبجیکٹ دل ترائی سی دا اوبجیکٹ زائی ونی سی نو آگا اوبجیکٹ زی دا رنگا بدا جملہ کمپلیٹ سی مثال ادا دے شی از شیر آلی از ور سر والا گیا دی دا ورب اول حالت او آئی این جی بیا اوبجیکٹ اس برا والا سپیسی وائز سانگ سانگ وائد دیشا چیش بلگو اس آسان سو دا یہ طریقہ دا یعنی دا دلتا را لی دا دلتا را لی سنگس دی دا دی دلتا دی دا پا تھرڈ فارم کی دی دا دا جوڑش دی دا پا تھرڈ فارم کی سو دا پا نیر واسد دی دونی گران ٹینس نا دی شاہ تیر وطن بسوی چال کام پا پیسی وائز کیم آئی این جی والا گئی شاہ دیر خلق خطا کیجی کچیری تاسو ایٹی ایم لور سی کارڈ روا چاوی دی پیسی جی وہ غیر دی وی یور ٹرانزیکشن از بینگ پروسیسٹ شاہ سوائی ستا پر کار بانجی آل تا کاروائی روانا دا تاس کمی پیسی پا کار دی پر آگا کار روان دی جاری زمانہ فوٹبال is being played دلتا سی playing نوی لکاستے بائی دیم دائی طریقہ دا الکان کل کل خطائش سی دا خو جاری زمانہ دا دلتا آئی این جی واچی آئی این جی دا دا دلتا را گی شاہ نوال تے ضرورت نست نیگیٹیو سنٹنس دقا از ایم آر دی دلتم شا اکائٹ از ناٹ بینگ ٹھیک سو فلون بائی ہم شا اوز دا از او بینگ تر مابین دا ناٹ زائی کچیری ناٹ تاسو تر از لما خوالا گوئی لیام تر بینگ روستا و لگاو
da bă tiar vătănei. Șa? Dere al canda ce am câi. Da bingă păse lăgâi. A video is not being watched asanasu by you. Shtana basangavi. Are we writing stories? Pesi wise besangavi? Ha? آسان است از این. شاید اگر پشتان نسید بیاد وای خاندان توارو. Asana suzoi. Pesi wise. La wise abashurus. Why are flowers being plucked by them? Es masala asta. Sa masala khuba nahi us pe dikhi. چې د ډبلیو ایچ والا رالی غارنګ په سر کې پاتېږي نور یې دغه طریقه د روانه بوي که نه یاست پوهېدلي پوښتنه وکړئ اوس واستئ لس پازیټیو لس نیګیټیو لس انټروګیټیو لس د وای والا دا غواړم ښه دا به ستاسې هوم ورک وي رواخ نوټ یې کاستئ